در آینه دیده من روی پدر من در خاطره چشم دو ابروی پدر من گویم هوا خوردنی تو چیست زی خاکش میراث برایم زی پدر بوی پدر ما گویم هوا خوردنی تو چیست زی خاکش میراث برایم زی پدر بوی پدر ما از هر نگهش معنی فکر است بیادم در یاد مرا چشمی سخنگوی پدر ما دیوار بود از رهی بد در سری راه دیوار و من و صورت دلجویی پدر ما دیوار بود از رهی بد در سری راه دیواری من و صورتی دلجویی پدر ما
فشار است زینامی دیران گویا که مرا هم قدم سوی درمان آخر فشار است زینامی دیران گویا که مرا هم قدم سوی درمان میراست برایم زی پدر بوی درمان بوی درمان دو ابروی درمان درود عرض میکنیم دوستان عزیز و ارجمند. برنامه فضا است و مهمان امروزه برنامه ما یکی از سراینده‌های خوش آواز آوازخوانی انسمبل شش مقامی به نام فضلالدین شهابوفی کمیته تلویزیون و رادیو تاج‌الدین رحیموف هستند که با یک ترانه جذاب و زیبا برنامه ما را آغاز بخشیدند. درود میگویم به شما. اگر پیام درود به بیننده تلویزیونی سفینه دارید مرحمت دستگاه‌های نواربرداری در اختیار شما است. تشکر زیاد بیننده عزیز. خیلی خوشحالم خوشبختم که من پیوسته این برنامه تلویزیونی سفینه رو به واسطه برنامه همین فضا رو باز برنامه خاطرات هست که بیشتر زنده می سرایند هنرمندان خیلی خوشم می آید و من نیز می خواهم که همیشه در خاندان مردم تنتنه باشد، شادی باشد، سور باشد، همیشه دولتمون آباد باشد، آسمانی صاف همیشه بالای سرمان باشد و شکرانه از آن میکنیم که در یک دولت بهشت‌آسا که واقعا هم صلح و ثباتش امنیتش پایدار است عمر به سر میبریم و ما هنرمندان نیز همیشه پی سرودهای تازه به تازه پیشکشی مردم آماده میسازیم. سرودهای خویش رو. چند قبل کنسرتی داشتید؟ بله بله. کنسرتی کلان داشتید در بینای فیلارمونی دولت تاجیکستان در تالارش و یک کنسرت خوبی هم بود که تماشابینان زیادی را جلب کرد و تاج‌الدین رحیموف رو همچون یک سراینده معنی سرا، یک آوازخوانی که بیشتر با همون پایبندی ژانر عنعنوی، ژانر سنتی، پایبندی آن گذشته میگویند که واقعا هم برای رونق آن، برای رشد آن تلاش میکنند. بله. خب چرا محض مثلا همین سمت رو انتخاب کردید؟ صدای شما که مثلا در استراد نیز خیلی جذاب است، در دیگر ژانرها نیز مثلا شنیدنی است، ولی بیشتر شما تمرکز کردید در همین به ژانر مقام. واقعا هم وقتی که خوب جوان بودیم در مکتب میخوندیم تحصیل میکردیم، بیشتر من مایل به سرودهای استرادی داشتم و پس اون وقتی که من به دانشکده هنرهای زیبا به نام استاد میرزا ترسونزاده اونجا شامل گشتم و از من پرسان شدن که به کدام فاکولته شما میخواهید شامل گردید و هنر خود را سعی کردید. من بسیار میخواستم که چون در اونی جوانی بیشتر اکتوری رو دوست می داشتم. میخواستید هنر پیشه باشم، میخواستم که اکتور باشم، ولی صدای ما رو که گوش کردن گفتن که شما با این صدا چیکار میکنید؟ هنرمند تئاتر و شده. خب پس اون دستی ما رو گرفتن اومدن در یک اتاق کاری صدای ما رو سنجیدن و دیدن یک سرود خواندم، بعد گفتن که با این صدا شما چون میکنید سرودهای استرادا مایل کرده؟ با این صدا شما باید از یادتون نبرید که یعنی که صنعتی سنتی صنعت اصلی تاجیک ما این شش مقام است. اگر شما مایل رو به این ژانر آورید و از این نازیکای این صنعت نیاگانمان اگر آموزید بسیار خوب میشه. وقتی که شما این چیزا رو میآموزید در واقع همه ژانرها رو شما از خود میگیرید. واقعا همین گونه بوده است. و پس اون استادم
ҳунарманди шоистаи ҷумҳурии тоҷикистон ҳоҷи музаффар муҳиддинов ҳастанд ки дасти маро гирифтанд. унҷо алмос абдуллоев буданд, носирҷон азизов буданд, ҳунармандои маъруфи тоҷик ки маро бевосита ба ин самт роҳ оварданд ва роҳнамоӣ карданд ва гуфтанд ки вақте ки шумо ин жанрро аз худ мекунед, хоҳед нахоҳед шумо дар тамоми жанрҳо мехоҳед намехоҳед шумо муваффақ мегардед. Пас мо пеша гирифтем ин мусиқии ниёгони хеш шашмақомро ва аз нозикиҳои ин шоҳасари мусиқӣ аз устозонам сабақ гирифтам, аз ҳоҷи музаффар муҳиддинов, аз алмос абдуллоев, хуб аз дилшодҷон гулов, хуб ҳунармандое буданд ки воқеан ҳам ба ман сабақ омӯхтанд, аз устод абдураҳмон ҳусейнов. ва имрӯз хушбахтона ифтихор мекунам ки як мероси ниёгони хеш нодуруст набуд албатта. ва имрӯз гуфта истодам ки ифтихор мекунам ки як бори гарони суннатии миллати хешро, яъне шашмақомро бар дӯш дорам ва ҳамчун ганҷина, ҳамчун як гавҳараки чашм инро ҳифз мекунам ва ба наслҳои оянда ман инро бурда мерасонам. ва ба андешаи ман осон нест албатта мушкил аст масъулияти ин жанрро бар уҳда гирифтан дар баробари оне ки як садои хуб дошта бошӣ, ҳамчунин бояд дониши қавӣ дошта бошӣ дар адабиёт, донистани шеър, сарфаҳм рафтан ба маънӣ, мазмун, донистани вазни арӯз ки яке аз омилҳои муҳими жанри мақом аст. яъне инҳо барои як нафар овозхон хеле муҳим ҳастанд. албатта ба қавли ҳамту намешавад рафт овозхон шуд, махсусан дар жанри мақом. яъне як зинаҳои хеле душвор, зинаҳои омӯзиши хеле пурпечитоб аст. ва фикр мекунам ки бештари донишҷӯён сабр намекунанд, тоқат намекунанд дар курси аввал дуюм вақте мебинанд ки ин қадар душвор аст. албатта як жанре ҳаст ки воқеан ҳам хеле мураккаб аст, хеле мушкил аст. на ҳар кас метавонад ба ин чиз рӯ ораду ба ин чиз тоб оварад. як дар омӯхтану дар омӯзиши ин мусиқӣ агар кас иродаи мустаҳкам надошта бошад, зуд мо нафарое будем ки дар як курс то 27 нафар мехондем, вале имрӯз омада як нафар, як худи ман аз як курс як нафар аз як нафар дар ҳамин шӯъбаи шашмақом як нафар ман мондам. имрӯз ин санъати ниёгонро бар дӯш дораму пеш бурда истодам. воқеан ҳам як санъате аст ки аз ҳунарманд садои гироро тақозо мекунад. аз ҳунарманд нафаре метавонад бояд ин ҳунарро пеша гирад ки ӯ дорои садои қавӣ, яъне ки худодод бояд бошад. овози на камтар аз як октава то ду дуюним октава бояд садо бояд дошт ки то тавонед ин силсилаи мақомро мисол аз бар кунеду сароед. ҳамин мушкил аст. на ҳар кас метавонад ки ба ин чиз тоб оварад ва аз нозикӣ ин бархурдор бошад. ҳам сароиданаш мушкил аст, ҳам гӯш карданаш ҳам шунавиданаш ҳам мушкил аст. на ҳар кас метавонад инро гӯш кунад, на ҳар кас метавонад сабр кунад, чун санъати хеле қадима аст, мураккаб аст, пурпечитоб аст. барои ҳамин имрӯз аз ҳунарманд он нафарое ки мехоҳад ки ба ин самт, ба ин жанр рӯ орад, аз ӯ ҳунарманд бисёр чизҳоро талаб мекунад. донандаи хуби бояд шеър бояд бошад, аз вазни арӯз бояд хуб огаҳӣ пайдо карда бошад, аз пардабандӣ ки чун дар дастапардаи тамбур сохта шудааст шашмақом, бештар яъне ки аз ин чизо бояд воқиф бошад, огаҳӣ дошта бошад, пайдо карда бошад ки то тавонад дар ҳамин ҷоддаи пешагирифтаи худ яъне ки аз муваффақ гардад. қаблан гуфтед ба жанри масалан эстрадӣ майл доштам дар чорабиниҳои масалан мактабиву ман дар хурдсолиятон чӣ гуна баромад мекардед? буданд ки шумо ба саҳна мебаромадеду ман майл доштед ба ҳамин кор? дар мактаб мо аслан бадиҳа мехондем. дар устод муродбек насирдинов як суруд доштанд бо ҷомаву бо салаву бо мӯза. як таронашон дар ёдам нест, мисли чӯпон, мисли як мехонданд. ҳамун чиз дар ман бисёр маъқул шуд. хуб баъд роҳбари синф бисёр ман ки дар дар хунам, дар ҳамун вуҷудам ман ҳамин актёрию, ҳамун шӯхиву ҳазломезӣ ки ҳунар ки буд, ҳамун роҳбари синфам гуфтанд ки биё то инҷо ин хел мекунем.
من همون مثل استاد چگونه که برآمد کرده من در پایم کفش خوب جمعه زردوزی سالا پس اون یک تایق چوپونی را گرفتم در نوروزی برآمد میکردم. خوب با نفرایی که در مکتب گروه آزمون تشکیل میکردیم خوب بدیه ها میخوندیم. از من در مکتب همین سرودوی استرادی و همین بدیه خوانی و اسکیگویی میکردیم، سرودوی مردمی میخوندیم بیشتر. خب تشکر زیاد. و دستاویز دیگر نیز دارید حالا؟ البته من اینجا تحفه هنرمند فقط سرود است. من نیز باز یک سرود برای مردم، برای تماشابینان برنامه فضا پیشکش میکنم. سرود با نام گذشتیم نام دارد. غزل از کمال خوجندی، آهنگ از استاد عبدالرحمن حسینوف است. پیشکشی تماشابینان میگردانیم. خب بفرمایید. مرحبا. از لبی تو کام ندیدم و گذشته تشنه به لبی چشم رسیدم و گذشته تشنه به لبی چشم رسیدم گذشته با داغی فراقی تو کی جانسوز عذاب است عذاب است با داغی فراقی تو کی جانسوز عذاب عذاب است از زندگی امید بریدم و گذشته از زندگی امید بریدم و گذشته شهید دنیا کی چراگاهی دلی ماست دلی ماست روز دو چریدم و چمیدم و گذشته گذشته شهدی لبی تو شربتی وصلی دیگران بود دیگران بود ما زهری فراقی تو چشیدم گذشته گذشته ما زهری فراقی تو چشیدم گذشته مانندی کمال از هوسی آن گلی رخسار آن گلی رخسار صد جامه بیادی تو دریدم و گذشته
عمرم ندیدم گذشته گذشته تشنه بر لبی چشم رسیدم گذشته گذشته تشنه بر لبی چشم رسیدم گذشته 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 جان گذشته بار دیگر درود عرض میکنیم دوستان عزیز. برنامه فضا است و یادآور میشویم که مهمانی برنامه ما هستند آوازخوان تاج‌الدین رحیموف و ما صحبت خود را ادامه میدهیم. شما بعد از ختم دانشکده دولتی فرهنگ و صنعتی به نام میرزا ترسونزاده به حیث آموزگار در کنسرواتوار ملی تاجیکستان به کار گذاشته. اونجا از علم عروض درس میگفتید. بله بله. درس ها چگونه است؟ مثلا در یک دانشگاهی که بیشتر مثلا با موسیقی سر و کار دارد درس عروض را چگونه میدین؟ یعنی از دانشگاه فیلولوژی فکر میکنم درساش فرق دارد. بله بله. اصلا خب در خب علم نظم شناسی، علم عروض یک علمی است که واقعا هم برای بخصوص برای مطربان، بخصوص برای سرنده‌ها مثل آب و هوا ضرور است. برای چی؟ هنرمند وقتی که با شعر سر و کار داره، وقتی که با موسیقی سر و کار دارد، یعنی که باید چارچوبه موسیقی، اندازه های وزن شعر خوب از عموما از نظم باید با خبر باشد. و من خوشبختانه که امروز در کنسرواتوار ملی تاجیکستان به نام طلب خواجه ستاروف از علم عروض و موسیقی درس میگم. خب در فیلولوژی در دانشگاه عروض شاید درس میتند، از جهتی فیلولوژی درس میتند، تخته میکنن. ولی من در کنسرواتوار عروض و موسیقی، یعنی که آمیخته میکنم با موسیقی. ببینید وقتی که هنرمند وقتی که نمیدوند که چی شعر میسراید، کدام سرود میسراید، یعنی که باید آوازی و چگونه میشه. مثال نگاه کنید، وقتی من یک سرود یک شعر میگم در تلفظ من در بحر رجزی مسمن سالم ای ساربان نمی شود، ای ساربان آهستران کارا می جانم می رود، وان دل که با خود داشتم با دل ستانم می رود. ببینید سار یک نیمجا داشت یک نیمجا، یعنی که اینا با افاده صدا، کشش‌های صدا، یعنی که اینا باید شما رعایت کنید، استفاده بردن در کار. اگر شما را همون در جایی که یک نیم جا از شما اگر زده نوتوری گذارید، یعنی که کشش رو یک نیم جا نکشید و کوتاه باشد و علاقه غلط میشد. در عموما خوب اگر در بحر حزج هم گیرد، حزج مسمن سالی، مثال اگر آن ترکی رازی به دست آرد دلی ما را، به خالی هندویش بخشم سمرقند و بخارا را. ببینید وقتی که اگر هنرمند سراینده وقتی که از وزن واقف است، از بحر واقف است، از زده‌های قوی و ضعیف و از کشش‌های هنگ‌های موسیقی آگاهی پیدا دارد، یعنی که آگاهی دارد و میداند، او میتواند در یگون وقتی سراییدن در وقت اجرایش سرود یا این یا اون سرود او اشتباه نمیکند. برای همین برای هنرمند امروز بنیاد ضرور است. من امروز در مثلا ببینید مثلا در همین موسیقی صنعتی تاجیک مخصوصا در ژانر استرادی سراینده‌های تصادفی خیلی زیاد هستند. شما گوش میدید به مثلا سرودخوانی آنها که مثلا چقدر هنگامی کشش‌های آوازی، هنگامی مثلا از یک هجا به هجای گذاشتن به اشتباه، بعضا وقت مثلا یک هجای یک کلمه به هجای دیگر به کلمه دیگر میگذارد. یک کلمه اگر یک هجا اگر با شود علاقه هم مضمون دیگر میشد، هم هجا علاقه تغییر می‌یابد، وزن همون چارچوبه و موسیقی علاقه تغییر می‌یابد. من امروز می‌بینم متاسفانه در ژانر استراد بسیار جوان‌ها هستند که گرچند که من داننده عروض هستم، عروض رو خوب میفهمم ولی شعر نمی‌نویسم.
حالا که من کتابچه‌ام هم دارم شعر نویسم ولی من بیشتر و خوبتر باید مراجعت کرد به اون نفرایی که شاعر هستند. من بیشتر با اونو توصیه میتونم هنرمندا که بگذار پای دنباله سرودخوانیشون باشن، خودشون ایجاد نکنن، خودشون شعر می‌نویسن، خودشون آهنگ می‌نویسن. این درست است، ولی در برابر اونی که یک غزل کلاسیکی رو میخونن هنگامی سرودن مثلا در ترانه هاشون، ولی بعضا وقت همون نادرست استفاده بردنی مثلا کشش های آوازی، مثلا یک کلمه رو میخونن دوامش رو در کلمه دیگر میچسبونن، مثلا یک هجا یک کلمه رو به کلمه دیگر میچسبونن هنگامی خواندن، یعنی ندانستن علمی عروض به همین گونه اشتباه ها میرسونه. البته اون نفری که خوب میفهمد، اون نفری که من میدونم که اهل ضیا هست، اهل قلم، شاعران هست که اینو درک میکنن، حس میکنن. هر نفری که میسرد خطا میکنه، دغل میکنه، غلط میکنه، البته احساس کرده میشه. متاسفانه امروز در بین جامعه بیشتر در بین ژانر استراد میخوندگی جوانو بیشتر همین ضربی خوب 7 یا که اوفار اومان همین 6 که بیشتر معمول است، بسیار برای اونو معمول است، با همون چیز وارد میکنن. شعر حتما شعر وزن خودش رو دارد، ضرب خودش رو دارد. ما بدون ضرب او مجبور در یک آهنگ دیگر نمیشد وارد کرد. ببینید همین یک چیزی اومن رزمیرو وایو هستای رزمیری مثال 45 در 42 مثال مثلا اگر همین پای افزار انسان مثلا خرد باشد و در پای حتما که پای آسیب میبیند. البته و شعر نیز آسیب میبیند. از شعر نیز وقتی که میشنود گوش شنونده نیز آسیب میبیند. البته ببینید با در برابر این برای فهمیدن درک معنی مضمون برای عموم سرانده به نهایت ضرور است. امروز متاسفانه اکثریت جوانان سرانده ما سرودی که مربوط به زن است مرد میخواند. واقعا این خیلی مربوط به مرد است زن میخواند. واقعا اگه ببینید که این چقدر این غلط است در برابری که شعر غلط در برابری که شعر رو غلط میخواند باز از زبان مرد زن میگوید. و در اینجا باید خصوصیت های عموما و زبان و عموما نظم شناسی باید خوب رعایت کرد. و همچنین منطق رو باید درست البته در همین سمت صنعت موسیقی مثلا منقدان کمتر هستن. مثلا شما که مثلا این رو درک میکنید کمتر مثلا خب مثلا نمی نویسید یا که مراجعت نمیکنید و یا اینکه مثلا در برنامه‌های علایده از آنها مثلا ایراد نمیگیرید. من قریب که در تمام معروضه هایم هر جا که برآمد میکنم از این چیز حرف میزنم، سخن میکنم، آواز بلند میکنم که ما باید اکنون وقتی فرا رسیده است که ما پای دنبال اصلاح شعر باید باشیم، پای اصلاح موسیقی باید باشیم. نگذاریم که هنرمند در انتخاب در انتخاب موسیقی دغلانه رفتار کند. امروز ببینید در این بیشتر با من تکیه میکنم با اون نفرایی که خودشون شعر می نویسن، خودشون موسیقی می نویسن، خودشون آرنجروفکا میکنن، خودشون میسراین. با اونا من تکیه کرده ایستادم که میگم که باید با شاعران بسته‌کاران باید همکاری کرد. اونو دوننده شعر هستن، اونو دوننده نظم هستن. برای همین باید همیشه از نظر یک عروضشناس وقتی که شعر رو تحلیل میکنید، وقتی که پیش از اونی که اونو ثبت میکنید باید از نظر در برابری که عروض رو خوب میفهمم، شعر رو میفهمم، باز از نزد استادان میگذارم، از نزد شعرشناسان و نظم شناسان و عموما موسیقیش رو از نزد موسیقی شناسان میگذارم که ببینید که در کجاش صحف هست، کجاش خطاگی است، پس اون بعد ثبت میکنیم. بعد با دل سامیان و بیننده ها خوب میرسد. واقعا تشکر زیاد، خسته نباشید. سلامت باشید. زیاد گفتیم، زیاد انتقاد کردیم و میسازد که باز یک ترانه دیگر پیشنهاد شود. آهنگی که حالا پیشنهاد می شود چی است؟ تشکر زیاد. عین حال یک سرود با نام یار بیا ای یار بیا بر قلم نریمان بقازاده، آهنگ از کمپوزیتور معروف تاجیک دمیر دوست محمدی. ژانر خلقی است.
گهی گرمیتونیست مهر افزا سخنی نرمیتونیست چند روز است نپرسیدی مرا بی سبب یار تو رنجیدی چرا چند روز است نپرسیدی مرا بی سبب یار تو رنجیدی چرا یا از اول به دلم مهر نبود در نگاهت شرری سحر نبود از چی اکبر نپرسیدی مرا راست گو یار نپسندیدی مرا از چی اکبر نپرسیدی مرا راست گو یار نپسندیدی مرا عیب نپرسیدنی یافته هر بار بیا من به زنجیر نبستم غری خود انتظارم به تو ای یار بیا من به زنجیر نبستم دری خود انتظارم به تو ای یار بیا بی سبب یار تو رنجیدی چرا خسته نباشید دوستان عزیز برنامه فضا را ادامه میدهیم یادآور میشم که مهمانی برنامه امروز ما آوازخوان تاج‌الدین رحیموف هستند آوازخوان انسمبل دولتی شش مقامی به نام فضلالدین شهابی کمیته تلویزیون و رادیو از سال 1998 این جانب در انسمبل شش مقام فعالیت میکنید چگونه و اینجا دعوت شدید واقعا هم سال 1998 دانشجو بودم خب با حیث تجربه آموز می آمدم در انسمبل وقتی که با دانشجویان تجربه آموز می آمدیم خب اونجا استادان بنیاد استادایی که واقعا هم استادای کی بودن اونجا استاد مستانه ارگاشوا بودن شمس‌الدین محیدینوف خب حاتم پولادوف عموما انسمبل دریا قطعی انسمبل شش مقام در یک جا کار میکردن اونجا استاد نقره رحمتова نگینا راوپова کار میکردن استاد سیدقل بیلالوف محکم زبیداللهیف حاتم پولادوف خب گلبک سعادتشویف مبارکشاه جمعه عموما چقدر استادایی بودن که من بسیار میخواستم از نزدیک با اونو
ошноӣ дошта бошам, бисёр мехостам ки бо оно кор карда бошам. ва хуб ҳамчун таҷрибаомӯз омадем ба кор, ҷавон будам ва бисёр дар назди оно баромад карданам мушкил буд. На ҳар кас метавонист ки дар назди устозои санъат баромад карда бошад. хуб дар онҷо оно бисёр медиданд ки дар байни ҳамин умуман таҷрибаомӯзо ки фаъол аст, ки одоби хуб дорад, ки садои хуб дорад, чеҳраи хуб дорад, яъне ки маданияти хуб дорад. хуб як сол қариб ки ҳамин хер кор меомадам, мерафтам дунболи ҳамин кор дарс мерафтам. хуб аз дарс лаҳзае фориғ мешудам, дар ида меомадам, эҳсос мекардам ки ман нисбати ин ҳунар дилгармӣ дорам, нисбати ин шоҳасари мусиқӣ яъне ки муҳаббату шавқи беандоза дорам. сипас маро ба ҳамчун ҳамкор, ҳамчун як таҷрибаомӯз, ҳамчун як дар нимбаст маро ба кор қабул карданд. хуб онҷо хуб кор кардем. бубинед чӣ қадар бо чӣ қадар устозо ман аз наздикӣ ошноӣ пайдо кардам, чӣ қадар устозо ба ман роҳи зиндагиро, роҳи ҳунарро ба ман омӯхтанд. аз устозон чӣ қадар сабақ гирифтам дар зиндагиам, дар хуб нозикиҳои ҳунар. барои ҳамин бубинед имсол аллакай 24 сол пур мешавад ки ман дар ин ансамбли овозадор, дар ин ансамбли бонуфуз яъне ки шашмақом кор ва фаъолият мекунам ва хушбахт аз он ҳастам ки имрӯз ин мероси гаронбаҳоро бар дӯш дораму ва бубинед ҳамин чиз сабаб буд ки вақте ман бори аввал нахуст дар донишкада дохил шудам, ба ман устозонам гуфтанд ки шумо эстрадане ин мақомро пеша гиред, шумо 1-3 сол 4 сол ки таҳсил кардед, хонаи радио меред, бо устозо кор мекунед. онҷо чӣ қадар устозони номошона гирифтам. ман гуфтам чун аз деҳот омадагӣ будам, бачаи ҷавон, бисёр мехостам ҳамин ҳунармандоро аз наздик бубинам. гуфтанд ан ҳамин ҳунармандо дар ҳамҷо мебинед. ҳамин гуна ҳам шуд. бубинед инҷо омадам, чӣ қадар бо устозо шинос шудам, чӣ қадар дуои устозонро гирифтам, чӣ қадар роҳу пайкори зиндагӣ маро дар зиндагиам чӣ қадар устозо сабаб шуданд. ва имрӯз хушбахтона хушбахт аз он ҳастам ки чӣ қадар бо ҳамин бо ин мусиқии суннатӣ ман чӣ қадар сафарҳои ҳунарӣ рафтам, чӣ қадар давлатҳо, сафари рӯзҳои фарҳангии Тоҷикистон дар хуб Фаронса, дар Озарбойҷон, дар Русия, дар Қазоқистон, дар Қирғизистон, дар Ӯзбекистон чӣ қадар мо сафарҳои ҳунарӣ доштем. ин фестивалҳо буданд, дар фестивалҳое ки масалан дар озмун онҷо рафта будед? бале, дар фестивалҳо дар шаҳри Алмато онҷо баргузор гардида буд, онҷо рафта будам. дар Қирғизистон, дар Бишкек онҷо фестивал буд, рафта ширкат варзида будам. умуман бубинед як санъате ки метавонад муаррифгари миллати тоҷик бошад. ва ҳар вақте ки аз соли 2000 ин ҷониб шашмақом мақоми давлатӣ гирифт. бале ва ҳамчунин масалан шашмақом дар рӯйхати ғайримоддии ЮНЕСКО низ шомил аст. ва ман фикр мекунам ки аз соли 2000 ин ҷониб ҳамин жанр хеле рушд кард. воқеан ҳам бубинед вақте ки ман омадам, устозон мегуфтанд ки ҳолат лаҳзаҳое буданд ки шашмақом дар парокандагӣ қарор дошт. лаҳзаҳое буданд ки як ноумедӣ дар вуҷуди ҳунармандо буд дар шашмақом. ва анамин як лутфи сарвари давлат буд, муҳаббати сарвари давлат, бевосита худашон ғамхорӣ пешвои муаззами миллат, асосгузори сулҳу ваҳдати миллӣ, президенти ҷумҳурияти Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ки ба шашмақом умри дубора бахшиданд ва мақоми давлатӣ доданд ба ансамбли шашмақоми Кумитаи телевизион радио ва дастур доданд ки дар тамоми гӯшаву канори ҷумҳурияти Тоҷикистон студияи бачагонаи мақомхонӣ ва дастаҳои ансамблҳои мақомхонӣ таъсис дода шавад. ва аз ҳамин ҷониб ин аллакай бубинед 22 сол пур мешавад мақоми давлатӣ гирифтани ансамбли шашмақомро. хуб аз ин ҷо ҳозир шумо як бор назар кунед, дар тамоми гӯшаву канори ҷумҳурӣ ҳам студияи бачагонаи мақомхонӣ, ҳам ансамблҳои шашмақомхонӣ кор ва фаъолият дорад ки ин аз он дарак метиҳад ки имрӯз мо дар ин самт, яъне ки дар ин самт дар ҷодаи умуман мусиқии суннатии хеш, яъне шашмақом, яъне ки гомҳои мустаҳкамро ниҳодем ва муваффақ ҳам шудем. ва маҳз дар ҳамин даврони истиқлолият шашмақом ҳам ҷиҳати илмӣ ва ҳам ҷиҳати умуман сароидани амалӣ, яъне ки рушд ёфт. воқеан
و بعد از ختم دانشگاه و مثلا فعالیت در انسامبل شش مقام و در کنسرواتوار ملی همچون آموزگار، شما با دیگر ژانرهای موسیقی نیز رو آوردید. بله بله. یعنی دیگر در ژانر استراد نیز می‌سرایید، اصلا در ژانرهای سرودهای خلقی نیز می‌سرایید. بله بله. نفری که از موسیقی خیش، یعنی که شش مقام یک چی گم شهادتنامه موسیقی ملت تاجیک است، بلندترین قله مدنیت موسیقی تاجیک است. هر نفری که با این موسیقی سر و کار داره، هر نفری که از نازکی این موسیقی آگاهی داره و به واسطه می سراید، من امید دارم که از تمام اجرایش ژانرهای موسیقی با آسانی می براید. و من خوب در برابر که مثال هم شش مقام میخونم، سرودهای مردمی خوب از آهنگسازان، از کمپوزیتوران میسرایم، خوب آهنگهای خلقی میسرایم، آهنگهای کلاسیکی. من هر ژانری که هست کوشش میکنم که سرایده باشم. بله تشکر زیاد. سلام. خوش آمدید به برنامه فضا. من کلی گروه ایجادی را خیر مقدم میگویم، خوش آمدید میگویم به برنامه فضا. واقعا حضور هر یک شما در برنامه ما باعث افتخار بود و فکر میکنم اینجا هنرمندانی هستند، مطربانی هستند که خیلی چیرده هستند و در کار خود حرفه‌ای اند و برای مکمل کردن یک موسیقی سهمی ارزنده دارند. واقعا هم اینجا اگر یک نظر اندازید چقدر مطربان، همه مطربایی که واقعا در کار خود استادند. البته همه استاد هستند، همه استادایی که امروز صدها دهها شاگردهای خود رو در تمام مکتب‌های آموزشگاه موسیقی اومدن کار میکنن، تربیت میدهند. نفرای جمع اومدن که اینو شخصیت‌هایی هستند که شاهستونی موسیقی تاجیک است، ملت تاجیک است. ما با ایشون یعنی که افتخار داریم. همیشه دعا میکنیم که دستانش ناخونهایشان یعنی که دستایشان در نکند، همیشه در خدمت خلق هستند، دوستدار وطن هستند. خدایا مطربان را انگبین ده برای ضرب دستی آهنین ده. واقعا همین است. من فکر میکنم که این مطربان همیشه در پهلوی ما هستند، همیشه در خدمت خلق هستند، دوستدار وطن هستند، همیشه زمزمه یعنی که افتخار از وطنی خویش میکنن، از آبادی کشور. تشکر زیاد. خوش آمدید بار دیگر و همینجا ما آهسته آهسته به فرجام برنامه امروزهای فضا نیز رسیدیم و با بیننده تلویزیون سفینه و مخلصان برنامه فضا روزگاری خوش، زندگی پر از عشق را تمنا داریم و برنامه ما باز هم با یک ترانه جذاب به اتمام میرسد. یار بیا بر دلم سخت به تو مایلم، یار بیا بر دلم سخت به تو مایلم، به مهی رخسار تو تیره بود منزلم، به مهی رخسار تو تیره بود منزلم، یار بیا بر دلم سخت به تو مایلم، یار بیا بر دلم سخت به تو مایلم. باد مراد وزیر مژده شادی رسید، شام فراق قد گذشت صبح وصالت دمید، عاشقم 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 عشقی تو را عشقی تو را لایقم، عاشقم عاشقم عشق تو را لایقم، بر همه پیمان خود صادقم و صادقم، یار بیا بر دلم سخت به تو مایلم، یار بیا بر دلم سخت به تو مایلم. مهری تو شد یاورم قدرت و بال و پرم، مهری تو شد یاورم قدرت و بال و پرم، من به هوایی ویسان
تور نصیفت می پرم من با هوای وصال تو نصیفت می پرم یار بیا بر دلم سخت به تو مایلم یار بیا بر دلم سخت به تو مایلم چهره ما شعله‌وار سینه ما پرشرار وقت مددگاری ما نیست به دلها غبار عاشقم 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 عشقی تو را عشقی تو را لایقم عاشقم عاشقم عشق تو را لایقم برهم پیمان خود صادقم و صادقم یار بیا بر دلم سخت به تو مایلم یار بیا بر دلم سخت به تو مایلم یار بیا بر دلم سخت به تو مایلم یار بیا بر دلم سخت به تو مایلم